السلام عليكم ورحمة الله. تشوز تي مش مشتاق سباز بجبار بير عرضو سي يشو شاكت زاق وزرو متاز مش يواز سيرفيس كارن وانشو امسنين منيجمن هون مطالبه يكي اگر اس بيدس بيس چ نوکری امسنز ديوان تو کیا یہ یا وراثت اسمنز حصہ اگر یہ کر نوکری تو امیک حصہ میلا باقی باین تے جس سے تنخواہ رات پتر رات رہتی ہے آپ سے پیوان تھوڑا کروں بول سو خوشی یہ چیز کے ساتھ نوکری پہ کروں قیمت اصلی ہاں نس یہ زن یہ چھنا مطلب یہ ہیک نہ گئی تھی کہ مطلب آپ نفر کر ملازمت تو پتہ دمو سو باقین سارنی تکیاز تم سے پانی محنت کے لازم ہاں نس وہ چاہتی من اگر آپ تو تشکیش سے طور کرن تا تم قومت ہے ہاں نس نوکری ہاں نس ہوں پائن کی نسان جو باقی پراپرٹی چھے تم سے سوری کرن ایڈ ٹھیک ہے پاتی میں سی دین یہ نوکری تم اس گستہ میں حساب پراپرٹی میں ڈیڈکشن کمی ٹھیک ونزر نہ ایسے پراپرٹی کی ہی نز نوکری وارے تم ساتھ کیا گیسے ہیں Dese sorduk mazan çüteri, o zaman onlar bu çöp kim ki akara? Misal da ayda çıpa da asan, diyen bu eşi asan, demiş, asa hala suda al, demiş de bana, bir kıyırında eserci de fayamış da asla var daha. Ve ise ak sonra, dayım sonra çiğ çizgi, nakli basın sarı, mecbur di vagayra. Anas. Tem saati şu, temen teri ipat kardında tem hesabı taksiyim. Mekar taksiyim kit pöyle gelse. Suda esne istiyordu, misal adı rafes, misal adımız rafes parça sağda nasılımız tanıka. Tek. Şimdi nasıl pahamaz bu ay. Anas. Yapar ne git ayıp istiyordu, iti bu net ki ayı giriz. İmin de bu da sağ, tiken word trace uçun, yusuyu hamru da yalı. Anas. İmin ki yalı rüzü da sağ. Mugur bu mesiu kain diyor nasıl. So yes. İzle tayım izah tek word karun çayeti mesle asıp thao. یا تم چھو نہ جیتے مثال ہز امس دمو اگر ریتس ایسے 20000 روپے 5000 روپے دمو اس ڈیلی ہز الگ یس امس ڈیوٹی خرچ اس دمو پٹ مزدورس ڈیوٹی خرچ یو دی اپشن کیا انس یا اپ میں محنت تے پانے ویسا کے طور پر اکھے کے چھ تھوڑے وہات میں یہ ونس مطلب سب ہاتھ لی طور میں کہ مار بس نہیں تھی صورت انس یا میں سب دمو امس انس میں سب بڑا ہو پادو ہمار مو ٹھیک ہے سوری محنت باقی صورت حض یہ مطلب یہ گیس وراثت من حض تقسیم ہت پہ یہ امی حق باقی بائن تہ چلو جزاک اللہ خیر السلام علیکم